لٹ کتا، سجے سنگت سائیکل گوں۔ مارا گون نی۔ پت دبئی آئی، نوشکے دبئی آئی۔ پورے دار گاڑی چلائینگ آئی۔ مارا مرچی ما چو وٹ کیں، امائی کر سائیکل وٹ کیں۔ لازم شدیک بی، لازم سائیکل وٹ کیں۔ بی سائیکل ہم نوں نہ بی۔ درو ویڈیو بلائینگا ٹک ٹوکا۔ ما پچ نہ بلائیں، مئے پت دبئی ہے، انگا ما نہ بلائیں۔ سائیکل مارا گون نی۔ مرچی پتے گوں، ماتے گوں گپی جنگے۔ ہمارے ٹیم میں فلم بنانا درستی۔ توجہ ظاہر نہیں۔ من تو گوشی آپا چالو کن۔ او توجہ! توجہ! ہاں اماں، پیداکاں۔ گپا ہمیشی، اماں توار ہے، من سائیکل گپا بیاں گوں۔ اماں۔ او توجہ موٹر چالو کن، مچ تو نی کن، مچانی بنا کنے۔ اماں من روگ ءَ رہیں، تو منی کار ءَ بکن گوں۔ چے کارے؟ منی سجہیں سنگتاں سائیکل گوں، تو پتا بگو مارا سائیکل گیدن گوں۔ شر توجہ، من گوشی نی رندا فون کن تر گوشی نی پتا تئی۔ من شر اماں بگوشی درستاں سائیکل گوں۔ شر۔ نوکیں دوچ در اتکا، ٹپو منوک۔ من دل ءَ مبو دوچ ایشی ءَ۔ اے گپاں لدے مردم را چلیمے پکاں۔ منی ہوشا چہ را گوشی، تو جانے گو، منی پتا بگو، سائیکل مزوری۔ ما فون کئینے بارے۔ آپ کہاں ہیں؟ آپ کہاں ہیں؟ کار باز ہم مرچی قسم چو کار۔ باندا ہمشی چھٹی بلال ہم گوشی کہ باندا من تو رہیں شارجہ چکر جنے کمو آرام مردم کا تری چھٹی روچے۔ بسم اللہ۔ من پیدا کے۔ چکانی ماتے وان۔ ہلو۔ ہلو۔ تو جان پت تو چون ئے؟ شکر الحمدللہ، ما وش، شما چون ئے؟ تو جان چون ئے، وش جوڑ ئے؟ دا شکر۔ تو چون ئے؟ تو ہلکا دبئی چون ئے؟ دبئی ہما کہ پیسرا بوتا۔ منا گوں تو گپے ہست تو جان ورا۔ بگوش باریں، بسم اللہ کن۔ اللہ ہیر بکن، چے گپے؟ تو جان گو منا سائیکل زور پہ درسے سنگتاں گوں۔ اوہو، تو جان سرپد کن، بگو تو کسان ئے، انو تی سائیکل عمر نہیں۔ تو کمو مستر بے، من ترا سائیکل زوری دیں، تو سرپد کن۔ من سرپد کن، تو جانے، زانے جاہلے۔ من کوشش کن سرپد کنگے بارے۔ آؤ، آؤ، شارے سرپد کن۔ شارے ترا انگر دگہ کار چیز نہیں؟ انا، منا انو فی الحال نہیں۔ واشی گڑا، اللہ میارے۔ آؤ، آؤ، شارے، شارے، واشی، واشی۔ تو جان پتا یہ وڑ کو۔ بارے چون بی، تو جان زار مکن۔ تو جان پیدا کے زار مکن شریں۔ اما چون ئے؟ شکر من چو۔ تو چون ئے؟ تو برے ابا را گو۔ ہاں، تئی پتا گو، تئی پتا گو تو انو کسان ئے۔ مزن بہ ترا من سائیکل زوریں دئیں۔ اما من دگہ ہچ نہ زانی، منا وتی مرچی سائیکل ملگی ئے۔ فون کا انو جلدی جلدی فون کا، ملے 40,000 کلدار دیم the. من کہ من لوچ وڑ دھکا، من لازم مرچی سائیکل اما ملگی ئے۔ من زار کی من رہوں، من سائیکل ملگی ئے، من رہوں۔ من رہوں اما۔ تو اے دو روچی ورگ نوا، نہ شری سرا گپ کن۔ من وڑے نہ وڑے کنگی، تو جان سائیکل زورگی۔ من شریں دروگے بندی، تو جان پتے کرا سائیکل وڑے کئی۔ اوف۔ بلال مرچی مارا یار کاراں کوشت، قسم چون گرمیں۔ زی ما تو شاشر اشتے تارتے شارجہ۔ او زی، او، وشا ماشاءاللہ۔ ہاں، فون پیدا کہ بسم اللہ۔ گئے فونے وا، اللہ ورام بکن۔ ہلو، تو جان پت تو چون ئے؟ ہلو، ما وش، تو چون ئے؟ ما برابر نہ آں۔ بسم اللہ، چی بوتا؟ من سوبی لوگا روپگا اتاں، منی سرا چکر و من کپتاں۔ منا پرزانہ چے بو اسپتال مولا صالح۔ مولا صالح گو ترے بلاکے بلاکے ڈوک تئی گردہ اما۔ گوشتے تربتا برو علاجا۔ تربتا من جست و پرس کو، گوشتے 40,000 کلدار لوٹی۔ تو باریں راہ داتو کنے انو نہ کنے؟ ہو، ہاں۔ شر، شر، من زر راہ دیں تو برو ترا تربتا پیش دار۔ شر، گڑا منی برات ابراہیم جان سر راہ دے۔ شر، شر، من زر راہ دیں۔ شر، گڑا وشیں، پدا حال و احوال کنے۔ شر، وشیں۔ ہاں، عبدالرؤف حال کن، ایر ہیں؟ ایر کجیں بلال جان؟ ہاں۔ یہ نو من لوگیا فون کو۔ گوشتی من طبیعت شر نہیں۔ من شتگاں اسپتال کا تو چنا مولا صالح کرا۔ نو آئی ءَ وڑا وڑا سوج داتا، گوشتگ کہ برو تربت ءَ ترا پیش دار۔ نو تربت ءَ پیش دارگ ءِ واسطہ من اشی 40,000 کلدار آ دے۔ 40,000 کلدار اے وھد ءَ منی کرا نیست، منی کرا زر اتک 30,000 کلدار آں۔ دگہ 10 من انگا لوٹی۔ رؤف جان، زر ءِ واسطہ تو پریشان مبو، 10,000 کلدار من ترا دئیں۔ تو برو انو راہ دے۔ ہچ دستا مدار، برو۔ شر گڑا من راہ دے انو۔ چو راہ دے؟ من گوشتی اشتی وسرکے اکاؤنٹ سرا راہ دے، منی وسرکے ہستیں عمران نامے نی۔ ہمائی اکاؤنٹ سرا من راہ دیں بارے۔ آو گڑا تو برو کہ گڑا ایوکے جلدی جلدی روگی۔ شر مری وتی زرا گشینی گڑا۔ تو برو وتی زرا گشی پہ بیا من کرا بزور گڑا ہمے دیمش درا برو۔ آو صحیح۔ شر برو۔ آ جان ما شمپو بزو، اشتے ما ادا ایر کتا باریں۔ یا، یہ وہ ٹرک کے شمپو ہے۔ من تو جانا کو ساری شمپو ہے بزو۔ ما پرزانہ روگا تے شکور دکان شیخ من ٹرک کا شودگا تھا۔ اے من چوکا سیکل ءِ زر منی سرا کشتا وا۔ ایشی نوں من چے کئیں؟ من و ٹرک کے نہ۔ ادا؟ ہاں عمران جان۔ بیا۔ بنند اودا من پیداک اوں، شنک اوں۔ چون عمران جان؟ شکر وشاں، تو چون وشے؟ ما شکر۔ طبیعت وشے؟ شکر اللہ۔ اللہ وش بکن۔ ادا جان تو وش جوڑے؟ ما شکر، تو چونے؟ ما شکر وشاں۔ عمران جان تو انگو ایرے؟ او ادا جان خیر ہیں۔ منا کم زر زحمت دین داتگا۔ من تر دیانے۔ زر؟ زر شمنا گونا۔ زر گڑا وتی کرا کا؟ تی کرا کنا؟ او بازار باندا برو شر سیکلے تو جن واسطہ بزور۔ سیکلے زیرے تو جن واسطہ؟ او۔ تو جن سیکلے زورے دے، تو جن کسان نہیں۔ نو چون کنے زیادتی کتا؟ شر تو شو بزیر بدے مان دیان گڑا شر سیکلے چاریں۔ ادا ما روان کار استے کمو۔ مارو نہ سوارک پر۔ نہ تو سوار نہ ورا۔ جلدی کمو۔ وش ات اللہ میرے۔ نہ ما روان۔ اللہ میرے۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام۔ او جوڑ وشے؟ طبیعت وشے؟ اے جوسے بدے گوں۔ بیا۔ واجہ چہ تیزے بکن گوں کہ گونڈو یے گے۔ طبیعت شر نہ کمو۔ مہربانی۔ بس نا؟ ہاں۔ مہربانی جان۔ صحیح۔ چوکا ہمیں پریشان کتا منا۔ دعوت والے فون کن۔ کائنو فون آئے۔ ہلو، سلام علیکم، میں چون ہے؟ وعلیکم سلام۔ الحمدللہ، ما جوڑ وشیں۔ دگہ حال کن، بارے ہیری فون کتا؟ اے نہ، حال خیر نہیں۔ تے چوک کپتا؟ چوک کپتا؟ چیا چی کپتا؟ سیکل سرا کپتا۔ اللہ رحم بکن، سیکل سرا چتو؟ کئی سیکل بوتا؟ وتی جند سیکل نے وا زرتا داتا۔ ادی، ما وہ سیکل زورگا صحیح نا۔ تو زاما شریں کار نہ کتا، سکیں بے سدیں کارے کتا۔ انچو اے زر تو دیم داتا منی سرا۔ اے ادا کو سیکلی بزور بدے تو جانا۔ 40,000؟ ہاں، اے 40,000 منی لوگیا کو کہ منی طبیعت سیٹ نہیں، ما تربت وترا پیش داری، ما ہمیں واسطہ را داتگاں۔ ادا طبیعت شر نہ بوتا؟ چون؟ ادا برابر آ۔ یار، چہ سیکل زرتا گڑا طبیعت چون انو؟ آ کم ناساز ہیں، اون باز رت کا ٹپی ہیں۔ اللہ وار رحم بکن۔ اوفو۔ شر زامت تو پریشان ابو، اللہ خیر کن۔ اوفو، نو ابو۔ یہ اللہ چونے کارے کو۔ السلام علیکم گل چاروکاں، ہر کجا سلامت باتے۔ ہمے بوت مئے شارٹ فلم ءِ کسانیں تامر شما چارت۔ ما اے شارٹ فلم ءِ ذریعہ شمارا یک میسجے دیگ لوٹیں۔ مئے میسج چو اے وڑا ایں کہ شما وتی چکانی ناجائزیں خواہشاتانی پورا کنگا چہ وتارا بپاریزے۔ چیا کہ اے وڑیں قدم چست کنگ اور اے وڑیں خواہشاتانی پورا کنگ آنی واسطہ سک، سک نقصان دہ ایں۔ ستم نہ انت چو خواہشات چو اے رنگا بہ باں، باقی ہر وڑیں فیصلہانی کنگا چہ پیسر 100 رندا، 200 رندا لازم بسوچے کہ آنی واسطہ اے فیصلہ یک چونیں رنگے کاریت۔ اور لازم اے چیزے بارہا بجیڑے، بسوچیت اور نوں آنی بارہا یک فیصلہ بکنے۔ ہمے بوت گڑا چاروکاں شما چارت مئے شارٹ فلم۔ اور مئے میسج ہمیش ما شمارا دات، اور اگاں شمارا مئے فلم دوست بوت گڑا لائک، کمنٹ اور شیئر لازم بکنے، اور اگاں شما مئے چینل ءَ نوک ئے گڑا سبسکرائب کنگا بے ہیال مبیت۔ اللہ ءِ میارے، ہر کجا ئے سلامت بباتے۔